أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يوسف أيها الصديق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات۔ سبحان اللہ۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: يا أبا بكر، أنت صاحبي في الغار وصاحبي على الحوض۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر الصديق۔ سبحان اللہ۔ سبحان، سبحان۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لو كنت اتخذت خليلا لاتخذت أبا بكر خليلا۔ أو كما قال۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: من أبغض عمر فقد أبغضني، ومن أحب عمر فقد أحبني۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إني لأنظر إلى شياطين الجن والإنس قد فروا عن عمر۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله ينطق على لسان عمر۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: ما على عثمان ما عمل بعد هذه۔ سبحان، سبحان۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لكل نبي رفيق ورفيقي يعني في الجنة عثمان۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: هذه يد عثمان وأنا أبايعه۔ وقال النبي صلى الله عليه وسلم: أنا دار الحكمة وعلي بابها۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: إن عليا مني وأنا منه۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: من كنت مولاه فعلي مولاه۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا مدينة العلم، أبو بكر أساسها وعمر جدارها وعثمان سقفها وعلي بابها۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: الفاطمة سيدة نساء أهل الجنة۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ سبحان اللہ۔ وقال النبي صلى الله عليه وسلم: من مات على حب آل محمد مات شهيدا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ وقال النبي صلى الله عليه وسلم: إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ سبحان۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ اللہ پاک دی حمد، نبی سئیں دے درود و سلام دے بعد مقصود حافظ صاحب تے انہاں دے والد صاحب کوں دعا کرݨ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وعظ تقریراں تاں آپاں علاقے وچ الحمدللہ کریندے رہ ویندے ہیں، تساں حضرات وی سݨدے رہ ویندے ہو۔ پر ہک کرا ہے کہ جیڑھے ویلے بندہ دنیا تے ہوندے نا، اوندے اتے ترائے چیزاں لاڳو ہوندین۔ ہک تاں اپݨی صحت دا خیال ہی کریندے، آرام کریندے، سمدا ہی ہے، نیندر کریندے، ہک حصہ تاں ایندے وچ گزر ویندے۔ ہک حصہ ہوندے او اپݨے اللہ دی عبادت کرے۔ ذکر فکر وچ لڳا رہ ویندے، تلاوت قرآن پاک لڳا۔ ہک حصہ ہوندے، اوندے وچ او خدمت خلق کریندے۔ لوکاں نال منسلک رہندے، لوکاں نال ٹچ رہندے۔ لوکاں دے کم کرݨے، انہاں نال تعاون کرݨا، اے وی عبادت ہے۔ اے صرف ایہو دیگاں پکا تے خوش نہ تھی، کہیں غریب دے گھر کوں مونڈھا ݙے، او عبادت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور فرمایا، اللہ دی رحمت کنوں محروم تھی ڳیا، محروم تھی ڳیا، محروم تھی ڳیا۔ عرض کیتی، کون؟ فرمایا، جیڑھا آپ رڄا تے ہمسایہ بکھا پیا، خبر نہیں سی ݙتی۔ صرف عبادت ہی بسترے چاوݨ دا ناں نہیں۔ کیا بات، کیا بات۔ متھے رگڑݨ دا ناں نہیں۔ کجھ ٻئے وی ہن۔ ابوبکر صدیق سئیں جیلے خلیفہ بݨ ڳئے تے او ہک بی بی دے گھر ٻہاری ݙے آندے ہن، اوندا پاݨی بھر آندے ہن۔ انہاں کہیا، سئیں، ول ہݨ تاں خلیفہ بݨ ڳئے وے تے ول اساں کہیں ٻئے دو۔ فرمایا، نہ، نہ، خلیفہ بݨ ڳیا، تہاݙے کم کر ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خلافت دے بعد ٻہاری وی اوندے گھر ݙیندے رہ ڳئے۔ پاݨی وی بھر تے۔ حضرت عمر سئیں آکھیا، میں خدمت کر ونڄاں تاں پاݨی لڳا پئے، پاݨی بھریا پئے، ٻہاری ملی پئی۔ یار، او کون ہے، میں کوں پہلے آ ڳئے۔ ٻئی یار ایویں فرمایا، لک ونڄ، ݙیکھاں جو ہے کون۔ ادھ رات گزری تے مسلماناں دا خلیفہ پہلا۔ ٻڈھڑ دے گھر ٻہاری ودا ݙے۔ اے عبادت ہی ہے۔ اچھا، میں جیڑھا کجھ آکھݨ چاہناں، او آکھ تے تھوڑا جیہا۔ ترائے چیزاں ہوندین، ترائے حصے زندگی دے وچ اوندی ونڈیج ویندی ہے۔ تے جیڑھے ویلے او قبر وچ ونڄے نا، کیونکہ مرݨ دے بعد عبادت والا مسئلہ رک ڳیا۔ صحیح؟ تے او ٻیا اوندی جیڑھی نیندر ہئی، آرام ہئی، سکون ہئی، او جسم دا حصہ وی حق مک ڳیا۔ ہݨ اوندی روح اللہ دی مخلوق نال اوں کنوں پہلے کنوں زیادہ ٹائم ݙیندی ہے۔ او پہلے کنوں زیادہ متوجہ تھی۔ میرے دوست نے جا دیندے آکھے، ابا ساݙا فوت تھی ڳیا، سردی دا موسم آ، اندھے ستے پئے تے آواز آئی، وے چھوہرا وچھا چھٹا ودے وے۔ اساں سمجھا بھئی ایوں ول سو بلا چھوہرا وے، اٹھیوسے تے ٻاہروں وچھا چھٹا ودا۔ ابا قبر وچ ڳئے، 6 مہینے تھی ڳئے۔ او روحانی طور تے سنبھلیندے وی ہن۔ میں ہک ڳالھ کرݨ چاہنا، او ٻہوں وݙی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے وہم و گمان وچ کائنی، کیا آکھیسی اڄ۔ میرے دوست رنگ پور کھیڑے والے دے حافظ خادم حسین فوت تھی ڳئے۔ او سامݨے ایݙوں انہاں دا وگھا زمین دا روڈ تے ایݙوں کنال زمین دی ٻیٹھے ہن۔ انہاں آکھیا، یار، ایہو ویچوں چا، کوئی مہانگا وچ ویچدے، ہوں وگھے جا بݨے نے ہیں چا۔ تے اچھے رہ ویسوں ہک پاسے۔ اتھاں اوندا ہک اچھا کھاندا پیندا بندہ مک ڳئی ہے 22 لکھ نال۔ اچھا، حافظ صاحب آکھے، یار، توں ساݙا اپݨا بندہ ہیں، پیسے ݙیویں پیا، انتقال گھن گھن میں کروں۔ بیان تھی ڳیا۔ جیڑھے ویلے او قل خوانی تھی ڳئی ہے تے اوندا پتر مدنی ہے، اوں آکھیا، چاچا، کوئی پیسے؟ اوں آکھیا، پیسے تیرا سارا پیو گھن ڳیا۔ ٻیٹھے نے۔ توں کیا آہدیں، ایجھیں وݙے نیکاں دے، حافظاں دے، قاریاں دے پیسے کھا تے پچا تے مر ویسیں؟ تیکوں پچھسی کوئی کائنا۔ اوندا قرآن پڑھیا کتھائیں کم کائنا آسی۔ اللہ۔ اے حافظ خادم حسین دی ڳالھ ٻیٹھا کر۔ باروی، حافظ خادم حسین باروی۔ پیر باہو دا مرید ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چس تاں تاں اے ہئی جو تیکوں مویاں دا منہ نظر آوے ہا۔ واہ سئیں واہ، بے شک۔ بے شک۔ اعتماد کر ڳئے، اللہ۔ چس تاں ایں ہوندی ہے، کہیں ٻال کنوں غلطی تھی ڳئی ہے، بھرا بھتریجے کنوں، بھݨیجے کنوں، مسات ملیر کنوں، ونڄ اوئے تیکوں معاف کیتا، کہیں دا منہ مریندے۔ شاباش، شاباش۔ چس تاں تاں ہے جو موئے دا منہ تیکوں نظرے ہا۔ اچھا بھلا اے ݙسو ہاں، وعظ میں تھوڑا جیہا چار پنج منٹ کرݨا ہے حالی۔ میں ہک وعظ نصیحت میں کرݨا۔ سبحان اللہ۔ ٹھیک ہے۔ سبحان اللہ۔ اے آپاں جو کہیں کوں لٹینے ہیں، سود کھانے ہیں، رشوت کھانے ہیں، ابے دا حق، بھیݨ دا، بھرا دا، فلانے دا، مار مور تے کٹھے پئے کرنے ہیں تے ایݙوں کٹھا کر تے ایݙوں کٹھا کر۔ اچھا بھلا کیا واسطے؟ اے ہیں واسطے لڳے ودے ہیں جو راتوں رات میں امیر بݨ ونڄاں، اللہ سئیں کوں پتہ ہی نہ لڳے۔ صدقے، صدقے، صدقے حیاتی ہووی۔ واہ واہ، سبحان اللہ۔ اے حق آ تو سی۔ ایہا سئیں۔ ایہا سوچ ہے، ایہا سوچ۔ ایہا سوچ۔ خدا تاں حاضر ہے۔ اللہ تاں شاہ رگ دے نیڑے ہے۔ میں اپݨی قسمت بݨا گھناں، اوں قسمت بݨاوݨ والے کوں پتہ ہی نہ لڳے۔ اللہ۔ میں لٹ تے کھا گھناں، سود کھا گھناں، رشوت کھا گھناں، میں عام ڳالھ ٻیٹھا کرینداں، کوئی کہیں خاص کوں اشارہ نہیں۔ میری نصیحت تے وعظ ٻیٹھا ہے۔ کیا ہیں واسطے کھاندے ہیں جو اللہ سئیں کوں پتہ ہی نہ لڳے تے میں راتوں رات کروڑ پتی بݨ ونڄاں؟ او جیڑھلے تیݙے واسطے فیصلے غریبی دے کیتی ٻیٹھے، کون تیکوں امیر کریسی؟ کہ پیسے رل ویسن، برباد تھی ویسن، مردے کنوں پہلے ٻئے دا حق کھادی اڄڑدا ݙیکھسیں۔ کیا تھی او خدا، خدا کائنی؟ کائنات دا کوئی وارث کائنی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ من گھدا اساں غریب لوگ ہیں، وگھے دے مالک ہی کائنسے۔ کھوہ کائنی، کاروبار کائنی، ساݙیاں پلاٹاں کائنی، ساݙیاں مارکیٹاں کائنی، اساں افسر کائنی، ڈی سی نال ساݙی بݨی ہوئی کائنی، تھاݨیدار نال ساݙی بݨی کائنی، صدر وزیر اعظم تک کائنی۔ او بالکل من گھدا کہیں نال کائنی، کہیں دا ہتھ دا پچھوں ہے۔ بے شک۔ جیندے مصلے تے ٻہہ تے اساں پڑھیندے ٻیٹھے ہیں نا۔ پیپلز پارٹی دا کارکن ڈھکیج ونڄے، اوندے لیڈر چھڑویندے ودے ہوندے۔ نون والے the worker ڈھکیجے، اتھاں دے مقامی جیڑھے ہن، صدر، وزیر، انہاں دے جیڑھے ہن، خزانچی دے جیڑھے ہن، او عہدیدار چھڑویندے ودے ہوندے۔ ایسے پی ٹی I دا ڈھکیجے، اوندے لیڈر چھڑویندے نے۔ توں کیا سمجھدیں، محمد the worker ڈھکیج پوے، مر ونڄے، اوندی اولاد کوں محمد بقا نہ بچیسی؟ صدقے، صدقے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیندے ورکر ہیں۔ کڈھ ݙے دماغ، اگر کہیں دا حق کھادی ودی ہے، توبہ کر کے۔ اللہ۔ ݙیو کو حق۔ خلیفہ عمر بن عبدالعزیز فوت تھی ڳیا، پتراں 21، 21 دینار ونڈائے، 21، 21 روپے آئے سارے پتراں کوں۔ جیڑھے اوندے سوتر ہن، انہاں ٻالاں دے سوتر، انہاں کوں 21، 21 لکھ آیا۔ ہݨ توں آپ لکھ، ہک پیو دے پتر 21، 21 روپے، ٻئے چاچے دے پتر 21، 21 لکھ ونڈائی ٻیٹھن۔ تے جیڑھے ویلے وقت آیا نا، جنہاں 21، 21 روپے گھدے ہن، او 300، 300 گھوڑے جہاد کیتے چندہ ݙیندے ہن۔ 300، 300 گھوڑے جہاد کیتے چندہ ݙیندے ہن، جنہاں 21، 21 لکھ گھدا، او پیندے رہ ڳئے ہن۔ پتہ نہیں کیا ہے ساکوں، کیڑھی مصیبت اچ آ ڳئے ہیں، کیڑھے غرور اچ آ ڳئے ہیں، کیڑھے خیال اچ سمدے ہیں، کیڑھے خیال اچ اٹھدے ہیں۔ توں کیا سمجھدیں، جیڑھا ݙے سڳدے ولا نہیں سڳدا ولا؟ کیا تئیں کئی امیراں دے پتر کوں پیندا کائنی ݙٹھا؟ کیا ماڑیاں دے مال کھولے پڑے ہوئے کائنی ݙٹھے؟ کیا کئی جوان مردے نہیں ݙٹھے؟ کئی امیر دے راجے کوں در در پیندا نہیں ݙٹھا؟ کݙاں سمجھ آسی؟ جݙاں اوندی گرفت اچ آ ویسے۔ یعنی پکڑ اچ آ ویسے۔ ول آسی عقل ٹکاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان۔ پتہ نہیں حضرت ابو موسیٰ اشعری ہن یا حضرت عبداللہ ابن مسعود ہن، انہاں کوں پچھݨ آئے حضرت امیر المومنین عثمان غنی سئیں۔ فرمائے نے، آکھو تاں میں بیت المال تہاݙا کوئی ماہانہ لا ݙیواں، گھر حالت وچ ہونے نا غریبی دی۔ آپ فرمایا، میݙے گھر وچ مغرب دے بعد سورت واقعہ پڑھیندی ہے۔ نبی سئیں فرمایا، جیڑھے گھر مغرب دے بعد سورت واقعہ پڑھیسی، او ٻال بکھ کائنا مرسے، میکوں تے چندے دی لوڑ کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں تے پیساں دی لوڑ، اساں سورت واقعہ پڑھدے ہیں۔ سبحان، سبحان۔ اوئے پتہ کائنی، میں ہݨ کیا آکھاں، میݙے ہک جذبات ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او ایݙا کریم ہے، کہیں ہک ڳالھ تے راضی تھی پوندے۔ سبحان، سبحان۔ نہیں ݙیکھدا ہوندے۔ کتے کوں پاݨی پلاوݨ نال بخش ݙتے۔ بے نیاز۔ بے نیاز۔ واہ، بہت خوب۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ راہ توں کندے ہٹاوݨ دے بخش ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک مجرم پکڑیسی، جہنم۔ اللہ فرمائی، گھن آؤ، میرے خزانے دی نیکی ودھی ہے۔ مولا کیا فرمائی، نیکی اے ہے، اے جیڑھے ویلے لوکاں کولوں قرضے اڳاہݨ واسطے منشیاں کوں بھیجیندا ہا نا، ول آہدا ہووے، کھاندا پیندا لت رکھ تے گھنائے، غریب ہووے تاں چلی مہلت ݙتی ہے۔ اے میرے غریب مخلوق تے رحم کھاندا، میکوں رحم آ ڳئے۔ تے خدا دی مخلوق کوں رسا تے، ݙکھا تے۔ ہے سئیں؟ اے ول قدرتی کوں آندا پئے، جیڑھے صاحب اقتدار لوگ آندے نا، جیڑھے وݙے وݙے، پچھوں پڑھو چا تاریخ، او حضور دے دین دے جیڑھے وارث علماء ہن، انہاں کوں قدرتی طور تے انہاں دی بݨی کائنی۔ امام اعظم جو جیل اچ رہ ڳئے، کوئی چوری کیتی آ؟ اللہ اکبر، اللہ اکبر۔ امام احمد بن حنبل کوں کوڑے لڳدے رہ ڳئے تاں کوئی مجرم آ؟ بظاہر تاں کجھ نہیں ہوندا، لیکن جیلے مردے نا، اڳوں ونڄ ݙیکھیں جو کیا شان ہے انہاں دی۔ کجھ سالاں دے بعد بھل ویسوں، حافظ ملازم بھل ویسی۔ ایں کولوں پہلے پہلے وݙے حافظ آئے گزرے، وݙے وݙے علماء گزرین۔ کجھ سالاں بعد بھل ویندے بندہ۔ امام احمد بن حنبل مسئلے تے ڈٹ ڳئے۔ قرآن کوں مخلوق نسی آکھیا۔ بادشاہ ڈھک ݙتے۔ جیل اچ، ہاں، آدھیں او مسئلہ ہوں ہے۔ اوں آکھیا، گھن آؤ اتھاں کرسانگ تے ٹنگ تے ٹک ٹکی تے اتنے کوڑے لاؤ، ول روزانہ گھن آؤ، روزانہ کوڑا تے ول جے ڈھکو، ݙوجھے چوتھے ݙیہاڑے آپے منیسی۔ ہک وقت او وی آیا کہ جناب حضرت احمد بن حنبل کوں کوڑے لڳدے پئن۔ ہتھ تے پیر ٻدھے ہوئن، کوڑے لڳدے پئن، اتنے تک مسئلہ بݨ ڳیا، نوبت اتنے تک آ ڳئی، آپ دی چادر کھسکدی کھسکدی تلے تھی ڳئی۔ قریب ہا کہ چادر ڈھے پووے ہا، امام احمد دی دھاں نکل ڳئی، یا رسول اللہ، میں تیرے قرآن دی خاطر پیا کھانا، اگر مجمع عام وچ میری چادر ڈھاندی ہے، میری عزت نہیں رہندی۔ لوگو، میں پڑھیا محمد کریم دے ݙوہیں ہتھ آئے ہن، امام دی چادر بݨا ڳئے ہن۔ سبحان، سبحان۔ ݙیندے، خدا حفاظت کریندے۔ خاص کر اللہ واسطے یتیماں دے مال کوں بچے کرو۔ اے گوݙیاں لے ویندے۔ ہائے۔ ہائے۔ ہݨ میرے کول ٹائم تاں کائنی، میں تہاکوں سورۃ بقرہ دا سارا قصہ سݨاواں۔ اللہ دے ولی دے موت آوݨ پئے ڳئی، بی بی آکھیا، ٻال تاں ہک ہئی، دے پچھوں تاں کئی شے کائنی۔ کوئی ہیندے کیتے؟ فرمایا، جیڑھی وچھی نہیں کھڑی؟ آکھیا، ہیکوں جنگل اچ چھوڑ ݙے، اے چرسی پھرسی ودی، جݙاں جوان تھی ویسی، جݙاں اے وی تکڑا تھی ویسی، ونڄ ٻیٹھا سی۔ او وچھی ودھی رہ ڳئی، کہیں دے قابو نہ آوے، مشہور تھی ڳئی، بڑی پلی رہندی، کہیں قابو نہیں آندی۔ اوہا ڳاں بندہ قتل تھی ڳیا، اذا قتلتم نفسا فادارأتم فیہا۔ موسیٰ علیہ السلام آکھیا، مولا میری قوم آہدی ہے مردہ مر ڳئے، قتل تھی ڳئے، پتہ کائنی کئیں قتل کیتے، توں ݙس اے عمل کریسن۔ فرما ڳاں ذبح کرو۔ بکرا، بکرا پورا۔ اللہ اکبر۔ اوندا گوشت ہی کھلا ہوئے، اے آپ اٹھی ٻاہسی، ݙسیسی میکوں کئیں ماریا۔ قالوا ادع لنا ربك۔ سبحان اللہ، سبحان اللہ۔ يبين لنا ما هي إن البقر تشابه علينا۔ ڳئیں سمیت ڳئیں ڈھیر، کیڑھی ڳاں ذبح کروں؟ اللہ۔ اللہ سئیں، فاقع لونها تسر الناظرين۔ اللہ اکبر۔ صفراء تسر الناظرين، نشانیاں ݙیندے ݙیندے ہوں ڳاں نے۔ بے شک، بے شک۔ حق ہے جی، حق ہے۔ ڳلیندے ڳلیندے ڳاں اے ڳئی ہے۔ ہݨ ہتھ کتھوں آوے؟ اماں سݨیا ڳاں ودی ہے، اوں آکھیا پتر توں رسا چائی ونڄ تے پکڑی آ۔ اوں آکھیا پکڑی نہیں، اوں آکھیا توں تاں ونڄ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ رسا گھدی ڳیا، اوں ݙٹھا ڳاں کھڑ ڳئی۔ بہت خوب، کیا بات، سبحان اللہ۔ ڳالھ ٻدھوس، مار کئی آ ڳئی، ایہا ڳاں تاں ساکوں لوڑیندی ہئی۔ اݙوں اللہ سئیں فرمائے، کوئی سونے دے برابر وچا ہے، سونا چاندی تول دے وچا ہے۔ بے شک، بے شک۔ پیسے منگو، ہݨ اگر سونا دے برابر ݙیو، تولو سونا چاندی رکھ ݙے، ڳاں گھن ونڄو۔ ہک ڳاں کوں سونے دے بدلے تلوا تے خدا یتیم پال سڳدے۔ ہیں؟ سبحان۔ بشرطے کہ توں نیک بݨ۔ عمل صالح کر۔ فأما الجدار فكان لغلامين۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خضر علیہ السلام فرمایا، آپ کوں ٹکر نہیں ݙتا، دیواراں پر انہاں سدھا کرے نہیں۔ سبحان اللہ۔ انہاں کوں مزدوری گھنوں، آہوں مزدوری دے پیسے گھندے، ہوٹل توں روٹی تاں کھاؤں، آہوں کائی ہائی ݙو یتیماں دی، وكان أبوهما صالحا، اٹھویں نسل پچھلے انہاں دا ݙاݙا نیک ہا، تے اوہو اوندی وجہ کنوں خدا میکوں فرمائے، اوندا ݙاݙا جو نیک ہا، انہاں دی دیواراں سدھاں کر، توں نیک کر، تیری اولاد کیا بات۔ واہ، واہ، واہ۔ سبحان۔ چس کر۔ کیا بات۔ ایہو آکھ روزی تاں میݙی مالک کول ہے۔ بکھ مارے تے بھانویں رڄاوے، میں کیوں کہیں دا حق کھاواں؟ ہائے ہائے ہائے۔ سب توں وݙی موت شہادت دی ہے۔ شہید اتے موت۔ ثابت بنانی شہید تھی ڳئے۔ خواب وچ آئے، میں شہید تھی ڳیاں، مر ڳیاں، شہادت کوں تاں میکوں بہشت the ticket مل ڳئے۔ میں فلاݨے بندے دے 10 روپے ݙتے تے میں کوں پچھ ڳچھ قبر شروع تھی پئی ہے۔ ہائے ہائے۔ اوں آکھیا، میں کیا کراں؟ اوں آکھیا، فلاݨے بندے کول میری اے زرہ پئی ہے، زرہ اڳے ہوندی جی، اے زنجیر نہیں ہوندے کڑیاں، ایں کڑیاں دی قمیص ہوندی ہے، بنین ہوندی ہے، اوکوں زرہ سݙیندے ہن۔ او پاک تلوار اتے اثر کائنا کرے ہا۔ او زرہ میݙی پئی ہے فلاݨے دے گھر۔ تے ناں اوندا فلاݨا ای، نشانی ہے ٻاہروں گھوڑا جہاد دا ٻدھا کھڑے، اندر تے او پئی پلان تے تلے ای۔ پیا مویا ہے۔ او ݙے تے میݙا قرضہ لہا، نہ تاں میں تینوں پچھ ڳچھ تھیندی پئی ہے۔ جیلے شہید کوں حق العبد معاف کہیں، توں تے میں کیڑھے باب دی؟ اپݨی قبر کوں بھا لا تے، قبر دے کھلے ہمیشہ کیتے برباد کر تے، قبر دے پچھلیاں کوں مزے کرا ڳیو تاں کیا زندگی گزاری؟ ہائے ہائے۔ آیت دا معنی سݨو چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا منگدے ہیں۔ سبحان۔ اڄ مقصود وعظ ہا، نصیحت ہائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نصیحت اللہ واسطے کیتی ہے۔ سبحان اللہ۔ اللہ دے رسول واسطے، کہیں کوں خوشامد نہیں کیتی۔ حکم ہے کہ بھئی اگر اوندی جائیداد ہے، اوندے توں پہلے قرضہ لہاؤ، اوندے بعد ونڈو۔ ہاں، یا اگر نی لہیندے تاں ولا او کما تے قرضہ بھرن۔ اگر پتراں کوں جائیداد پیاری ہے تاں ٹھیک ہے، کوئی فرق نہیں پوندا۔ حصے لاون تے قرضہ اپݨے ذمے چا لاون۔ جیویں حصہ حصہ آوے، نہ ویچے۔ تے اگر اتنا قرضہ اوندی کئی شے کائنی تاں ول اسلامی قانون آوے تاں ول وقت بادشاہ بھر ݙیسی۔ نہ آوے تاں ول وی۔ اسلامی قانون ہووے تاں۔ جیڑھا آکھے میں ݙیندا ہی نہیں۔ او آکھیا، او تیرا پیو پیسے گھن ڳیا ہا، انتقال کر اتہاس، مہربانی کر، او آکھیا، او قبر پہ ونڄ پچھو۔ ایہی تاں ہے نا۔ ٻیٹھے وے تھئی ہے۔ بھلا غلط وصیت ہی ہوندی ہے۔ میں مراں تاں چاچے کوں میرے جنازے نہ آوݨ ݙیوائے۔ قطع رحمی، گناہ، غلط وصیت۔ اچھا، او تاں گناہ کر ڳیا، غلط ڳالھ کر ڳیا، مر ڳیا، اڳوں پوتری بھکا نا۔ ݙانگ چا تے دروازے کھڑ ڳئے، جیڑھا لتاں بھن ݙے۔ ٻولو تاں سہی نے، کیا ہے؟ اے تعلیم۔ بہرحال، حضرت یوسف علیہ السلام جیل وچ ٻیٹھے ہن۔ حضرت یوسف علیہ السلام جیل وچ ٻیٹھے ہن تے نال ساتھیاں خواب ݙٹھا۔ اللہ۔ ہک آکھیا، انی ارا، میں ݙٹھم، اعصر خمرا، بادشاہ کیتے شراب نچڑیندا پیاں، اوکوں پلیندا کھڑاں۔ ٻیا آکھیا، احمل خبزا تاکل الطیر منہ، نبئنا بتاویلہ۔ میں روٹیاں چائی وینداں اتے سر دے، اتوں کاں کھادی ویندن۔ ساکوں تعبیر ݙسا۔ فرما، ٻہو۔ پہلے تاں آپ فرمایا، یا صاحبی السجن، اارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ اے خدا کوں ہک منو، پہلے تبلیغ شروع کر، توحید۔ فرمایا، اچھا، خواب دی تعبیر سݨو۔ او جئیں آکھے نا شراب پیساں، او اپݨے عہدے تے بحال تھی ویسی، اوندی تحقیر پوری تھی ویسی، جیویں پہلے پاݨی بادشاہ کوں پلیندا، اونویں اپݨی ڈیوٹی تے آ ویسی۔ تے جیڑھا نا ݙوجھے روٹی چائی وینا تے کاں کھادی وینا، فرمایا مر ویسی، سولی چڑھ ویسی، اوندی لاش کوں پرندے کھاسن۔ اللہ اکبر۔ انہاں آکھیا، اساں تاں مذاق کیتی ہے۔ خواب۔ قضي الأمر الذي فيه تستفتيان۔ فرمایا، یا تاں میݙے کولوں اکھواؤ نہ۔ ہݨ ایویں تھیسی جیویں آکھ ݙٹھے وے تے بھانویں کائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک چڑھ ڳیا سولی، ٻیا بچ ڳیا۔ بادشاہ ݙٹھا خواب، ست ڳئین موٹیاں، ست پتلیاں سکیاں، او ست کوں کھا ڳئن۔ ست سٹے ساوین، ست سکین، او ٻیاں کوں کھا ڳئن۔ قالوا أضغاث أحلام، انہاں آکھیا، بس او بادشاہ ایویں، بس کوئی پتہ نہیں تیں ٹکر شکر کیا کھادا تے رات دا خمار تھی ڳئے۔ اے کوئی بھلا خواب ہے؟ سبحان اللہ۔ وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سبحان۔ او جیڑھا او آکھیا چھٹ ڳیا تے بچ ڳیا، لوک نوں آکھیا، ڳالھ سݨو اوئے۔ تے اے میں تعبیر نہ، میکوں بھیڄو، بندہ ٻیٹھے۔ میں ݙسا پچھے نا۔ سبحان، سبحان۔ سدھا تاں جیل اچ۔ يوسف أيها الصديق۔ اللہ۔ اے صدیق یوسف۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ سبحان، سبحان، سبحان۔ اے صدیق۔ یہ میرا موضوع بھی ہے۔ ہائے، ہائے۔ بے شک، سبحان۔ بے شک۔ اے صدیق یوسف۔ ایں نی سی آکھیا، يوسف أيها الصادق، او سچا یوسف ہاں۔ يوسف أيها الأمين، او امانت دار ہاں۔ صدیق کیوں آکھیس؟ او آکھیا صدیق آہدے اوکوں جیویں آکھے اوویں تھی ویندے۔ صدیق آہدے اوکوں جیویں آکھے تاں اوویں واقعہ بݨ ویندے۔ جیل اچ ݙیکھ تاں آیاں۔ جیویں آکھیا سو سولی چڑھ ڳئے۔ ایں واسطے صدیق او ہے، وقوعہ کوئی کائنی، حادثہ کوئی کائنی، ایݙوں الیندا ڳئے خدا اوویں پوری کریندا ڳئے۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، قبلہ استاد جی الحاج مفتی محمد احمد سعیدی صاحب۔ کیوں آکھیس أيها الصديق، کیوں آکھیس؟ سبحان۔ آکھیا ہیں واسطے صدیق کہ صدیق آہدے جو ہیں جیویں الاوے اونویں تھی۔ سبحان۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جنگ توں واپس آندے پئین، فتح و نصرت دے نال تے ہک مئی آ ڳئی، حضور ساݙا جوان جو ڳیا ہا۔ میں شہید دی ماں بݨاں یا شہید دی ماں ہاں یا غازی دی ماں ہاں، ساکوں ݙساؤ، ساݙا ٻال آندا پئے یا شہید تھی ڳئے؟ نبی اوندا جنازہ ہی پڑھائی آندے، دفن ہی کیتی آندے، کہیں راز دے ماتحت۔ فرمایا پچھوں حضرت علی پئے آندن، پچھ ڳن، مائی حضرت علی کنے ڳئی ہے، ساݙا جوان ڳیا تہاݙے رلے۔ فرمایا نبی سئیں نہیں ݙسایا، ڳئیاں انہاں تساں دو بھیڄے۔ فرمایا اے ڳالھ ہے تاں پچھوں عمر پئی آندی، پچھ ڳن۔ جݙاں مائی عمر پاک کنے ڳئی ہے، حضور ساݙے جوان دا پتہ؟ فرمایا نبی تے علی گزرن تے کو کہیں ݙسیا؟ قبلہ ڳئیاں، وارے وارے تہاں تاں بھیڄے نے۔ فرمایا پچھوں عثمان پئے آندن، پچھ ڳن۔ مائی عثمان پاک کنے ڳئی ہے، حضور ساݙے جوان دا پتہ؟ فرمایا ترے حضرت گزرن تے کو نہیں ݙسایا۔ پچھوں ابو بکر پئی آندی، پچھ ڳن۔ جݙاں مائی ابو بکر صدیق کنے ڳئی ہے، حضور ݙساؤ ساݙے جوان دا پتہ؟ فرمایا چار شخصیتاں گزرن تے کو کہیں ݙسایا؟ نبی کنے ڳئیاں، علی کنے بھیڄے نے، علی عمر کنے بھیڄے، عمر عثمان کنے بھیڄے، عثمان تہاݙے کنے بھیڄے۔ ابو بکر دے منہ نکل ڳئے، انہاں دی کو مونجھا نہیں کیتا، میں کیوں آکھاں؟ فرمایا مائی او آندا پئی۔ لوکاں ݙٹھا گھوڑا ہی بھڄائی آندا ہا، خون وہائی آندا، تھڑ تھل پئے ڳئی ہے، کیا تھی ڳئے؟ ابو بکر ہک شہید کوں دوبارہ دنیا دی حیاتی ݙیوا چھوڑی ہے۔ نبی سئیں دی پیشی لڳ ڳئی،